بسم اللہ الرحمن الرحیم۔ مروچی 11 جنوری چہ راہشون ہائی اسکول بلیدہ ءِ نیمگا بزنس گالا ایر کنگ بوتا کہ ایشی ءِ توکا جتا جتائیں بلیدہ ءِ توکے اسکولاں بہر زرتا و مختلفیں اسٹال لگتا۔ نوں ما رواں دیمترا آ اسٹالاں چاراں، نوں ما آناں جست گراں کہ باریں آ چی چی بہا کنگا، کجام نہاد بہا کنگا، و مئے ہمراہداری بکنے، بیائے رواں باریں۔ لوٹاں من گلاب ءِ پلاں، لوٹاں من گلاب ءِ پلاں، دستوں کنٹگا چی پراں۔ مستیں لیڑے، مستیں لیڑے مسار باناں، شریں تالے جانی ما قرباناں۔ تراں جنگلا ویراناں، تراں جنگلا ویراناں، پدگیری نیاں من حیراناں۔ مستیں لیڑے، مستیں۔ کوتاں آزمان کنت سرشاں، گوں رگامی گوارگاں۔ کوتاں آزمان کنت سرشاں، گوں رگامی گوارگاں۔ پل وداریں دیدگاں، ارسے شلی باریں کدی۔ پل وداریں دیدگاں، ارسے شلی باریں کدی۔ نوگا مرچی بزنس گالا پروگرام ءِ توکا شما چی انویسٹ کتا و شما چہ کجام ادارہ ءِ طرفا چہ اتکگے؟ درستاں چہ پیش ما شما منت ءَ گراں کہ شما اتکے و مئے کمنٹس ہم بھی زورگا مرچی بزنس گالا ءِ بارہ۔ ما راہشون ہائی اسکول ءِ نیمگا ہم و مرچی کہ مئے بزنس گالا اسٹال کہ ہستیں، آ اسٹیشنری و ٹوئے آنی سرا ایں۔ مطلب گونڈوانی سامان و ہرچی کہ اسٹیشنری توکا نوٹ بکس کانتے، پین کانتے، پنسلز وغیرہ آنی سرا ایں۔ اچھا، میکسیمم مرچی روچے توکا شمے ٹارگٹ چنچو کہ یکے روچے توکا شما چنکیا بہ کمائنے کہ شما سے چار اسٹوڈنٹ لگتگے اور آنی دیہاڑی پورا بوت کناں؟ مئے میکسیمم ٹارگٹ ہمیش کہ ما وتی بیسکس آں ہرچی کہ است ما انویسٹ ہرچی کتا اے بہ کمائننے و باقی ہرچی کہ انویسٹ ہے ہما کہ ڈے دیہاڑی مطابق 500 فی مردم کسان مردم برسیتے۔ تقریباً تنجا تک شما چنکیا کمائنتا و شمے ٹارگٹ قریبا رستگے یا کہ تنجا مکمل نہیں؟ ما قریباً مطلب کہ 80% کور کتا، نوں 20% انگتا ہستیں کور کنگا۔ مہربانی۔ راہشون پبلک اسکول ءِ طرفا چہ سنگتاں انویسٹ کتا، اوشی ما وتی ٹارگٹ میکسیمم قریباً تو 80% ماتکاں، 20% روچے یا یک پوری حصہ ہم بچتا۔ مطلب سلام کن کہ مرچی اسٹال شما لگائینتا ادا اے پروگرام ءِ توکا، سو چہ کجام ادارہ چی شما انویسٹ کنگا ہے اور شما چی انویسٹ کنگا ہے؟ ما چہ پدریچ انگلش لینگویج سینٹر ءِ طرفا چہ اتکگاں۔ ما ادا دو آئٹم چلائینتہ، یکے چولا، یکے چا۔ چولا مئے ختم بوتگاں، چا مئے انگہ چلگاں زبردست ءَ۔ اچھا، شمے تقریباً ٹارگٹ چنچو بوتگ کہ ما میکسیمم چنکہ ہزار بکمائیناں کہ شما تقریباً چار پنچ مردم نشتگے، آنی دیہاڑی روچے درکانتے؟ ٹارگٹ ما 15,000 ءِ بچین کتا۔ میکسیمم شما 15,000 ءِ ٹارگٹ ایر کتا، تنجی تک تقریباً شما تقریباً روچے نیم اتکا، شما چنکہ تک کمائینتا؟ ما کمائینتا 13,000۔ تقریباً پدریچ انگلش لینگویج سینٹر والا وتی ٹارگٹ ءِ قریب ءَ اتکگ، آ شما تقریباً مئے ٹارگٹ بوتگ کہ ما 15,000 ءِ قریب ءَ بکمائیناں کہ مئے دیہاڑی چار پنچ مردمے درکے اور آ شما تنجا تک 12، 13,000 ءِ قریب ءَ کمائینتا۔ تقریباً بقایا 3، 4 گھنٹے توکا وتی ٹارگٹ ءَ ہم کراس کناں۔ منت وار شمے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، شما چہ کجام ادارہ ءِ طرفا چہ اتکگے تو انسٹال کنگا ئے، مرچی لگائینتا وتی دکان اور شمے ٹارگٹ میکسیمم چنچکے؟ ما گورنمنٹ بوائز ہائی اسکول سلو ءِ طرفا چہ، و ما باز اے چیز مارا گونا، سردی ءِ سامان و دگہ چیزاں، ما تقریباً 20، 25 ءِ ٹارگٹ مارا انشاءاللہ پورا کنگی ایں۔ اور تقریباً شما تنجا تک وتی ٹارگٹ توکا چنکا کمائینتگ، شمے کرا تنک روچے بے نیم حصہ شتا، نیم حصہ توکا شما تقریباً چنکا پیسہ کمائینتا؟ تقریباً انو ما کمائینتا 4000 چیزے، الحمدللہ۔ باز باز مہربانی شمے۔ اور سنگت گوشگاں کہ ما گورنمنٹ بوائز ہائی اسکول سلو ءِ طرفا چہ وتی اسٹال لگائینتا اور مئے میکسیمم ٹارگٹ ہمیشہ 15، 20 ہزار کہ ما بکمائینیں کہ مئے ہر یک بچکے ءَ را 1000، 2000 دیہاڑی برسیت اور مئے روچ ہمے وڑا۔ السلام علیکم۔ اور شما چہ کجام ادارہ ءِ طرفا چہ اتکگے مرچی وتی اسٹال لگائینتا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ما چہ الندور بلیدہ کلکشن اسکول ءِ نیمگا چہ اتکگیں او ما وتی اسٹال لگائینتگ۔ اچھا، شما وتی اسٹال لگائینتا، شمے میکسیمم ٹارگٹ چے حساب ایں کہ ما وتی اسٹال لگائینتا، ما مرچی روچے توکا، وتی اسٹال ءِ توکا شما تقریباً چنکہ ہزار بہ کمائینے کہ شما چار پنچ اسٹوڈنٹ اتکے لگتگے، شمے دیہاڑی پورے بہ بیتیں؟ ما گوشیں تقریباً مئے دیہاڑی پورے بوگے واسطہ 25 یا 30 ہزار ما بگریں۔ اچھا، تقریباً تو 20، 25 ہزار شمے ٹارگٹ ایں، تنج تک شما روچے یک حصہ شتا، شما چنکا کمائینتا؟ سر، تنگہ گپڑی کمائینتا، تقریباً 5، 6 ہزار تنگہ شتگم۔ اچھا، باز باز مہربانی۔ کلکشان پبلک ہائی اسکول چہ الندور ءِ طرفا سنگتاں وتی اسٹال لگائینتا، گوشن کہ مئے میکسیمم ٹارگٹ 25، 30 ہزار ایں اور آ تقریباً تنجا تک یک چارکے کمائینتا اور بقایا حصہ توکا انشاءاللہ او ٹارگٹ کامیاب ایں۔ باز باز مہربانی شمے۔ السلام علیکم۔ مرچی بزنس گالا ءِ توکا شما انویسٹ کتا چی اور شما کجام ادارہ ءِ طرفا چہ اتکگے؟ وعلیکم السلام۔ ما چہ راشون ہائی اسکول سلو کیمپس ءَ چہ اتکگیں۔ مرچی ما اے بزنس گالا ءِ توکا گوادری حلوہ انویسٹ کتا اور مدر بھی انویسٹ کتا اور گاجر کا حلوہ بھی است اشتا۔ اچھا، شو اے ایٹم شما چا انویسٹ کتگاں، شما تنج تک تقریباً مرچی روچ شما وتی ٹارگٹ چنکا بنائینتگ کہ ما یکیں روچ توکا انچو ٹارگٹ مئے ہستیں کہ بکمائیناں، آ چنچکیں اور میکسیمم شما چے حساب شما ٹارگٹ پورے؟ ما تقریباً آلموسٹ وتی ٹارگٹ ءَ نزدیک بھی کتا۔ مئے ٹارگٹ ما 10 ہزار ایر کتا، ما تقریباً 7 ہزار یا 6 ہزار تک ما اتکگیں۔ ما وتی ٹارگٹ نزدیک کتا۔ انشاءاللہ ما ٹارگٹ بھی پورا کنیں، شریں وڑی روگیں۔ باز باز مہربانی۔ اوشن تقریباً مئے میکسیمم ٹارگٹ 10 ہزار قریب آئیں۔ ما 7، 8 ہزار انو کمائینتا اور ما وتی ٹارگٹ قریب آں چا تنجا روچے یک حصہ ہی بچتا۔ باز باز مہربانی۔ شما اسٹال لگتا، شما چہ کجام ادارہ طرفا چی انویسٹ کنگا ہے اور شما چی انویسٹ کنگا ہے وتی پروگرام توکا، اسٹال توکا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ما گورنمنٹ بوائز ہائی اسکول بیٹا چی ای چیزاں انویسٹ کنگا او مئے سامان اسٹرنگ، کولڈ ڈرنک و بریانی بوتگاں۔ بریانی انو کٹتگاں او انو کولڈ ڈرنک و چیزاں بہا کنگا۔ اے چیزاں توکا شما منافع زیادہ گندگا ہے یا کہ شمے توکا مائنڈ اتکا کہ ما اے چیزاں بہا بکناں، ایشاں توکا منافع زیادہ ہیں؟ ادا مختلف اسٹال لگتگاں، شما ہمے چیزاں چوائس کتا گورنمنٹ ہائی اسکول طرف تو بہا کنگا ہے۔ شمارا میکسیمم تقریباً شمے ٹارگٹ چنچو کہ ما چنکا بکمائیناں یکیں روچے توکا وتی ادارہ واسطہ، وتی واسطہ؟ مئے میکسیمم ٹارگٹ زیادہ نیست ہیں، اندازہ 25 ہزار، 30 ہزار ہمینچکیں، چیا کہ ادا مردم کم ہیں۔ مہربانی۔ تیشا بوائز ہائی اسکول گورنمنٹ بیٹے طالب علم اشام نور کہ آ گوشگا کہ ما وتی پروگرام، مرچی پروگرام توکا کولڈ ڈرنک اور بریانی سسٹم۔ مہربانی۔ سر، مرچی بزنس گالا توکا کجام ادارہ طرفا چہ اتکگے اور شما سر چی انویسٹ کتا؟ وعلیکم السلام، باز منتوار۔ ما اول اتکگاں چہ نوساچ انگلش لینگویج سینٹر بلیدہ نیمگا چی۔ او مرچی ما یک بک اسٹالے جتا نوجوانانی واسطہ، او کہ بیاہنت بواناں۔ سر، باز باز تئی مہربانی کہ شما مرچی اے بزنس گالا توکا یک اسٹال توکا شما چی پروگرام کتا و شما چہ کجام ادارہ طرفا چی اتکگے ادا انویسٹ کنگائے؟ ما مرچی اسٹال توکا چولا چاول گراستا و انڈا کاپی و مئے ادارہ گورنمنٹ بوائز ہائی اسکول کوشکا چی۔ اچھا، گورنمنٹ بوائز ہائی اسکول کوشکے طرفا چہ شما مرچی اسٹال وتی لگائینتا، شمے میکسیمم ٹارگٹ چی بوتگ کہ ما تقریباً میکسیمم چنکا اماؤنٹ بکمائیناں کہ شمارا، شمے ٹارگٹ کہ شما سے چار مردم لگتگ آنی روزمرہ مطابق آنی دیہاڑی درکانتیں؟ ما گوشتا چیا کہ ما گیشاں چہ گیش زر بگرن و زیادہ تقریباً اے کہ ما آورتگاں ایشانی زراں بگرن و پہ وتا چیزی بگرن گوں۔ تقریباً شما 10، 12 ہزار برز یا کہ 15 ہزار چہ میکسیمم کم ٹارگٹ بنائینتا یا کہ 15 ہزار برز کمائینگ ٹارگٹ کتا کہ شما چار پنچ مردم لگتگ کہ شما میکسیمم ہر یک مردم کہ دیہاڑی بہ لگیتیں 1000 یا 500 کم بہ بی یا کہ 1000 بہ بی؟ 1500 بہ بیتیں۔ باز باز مہربانی۔ انسٹال پروگرام ءِ حصہ کو شما حصہ زورتا، شما کجام ادارہ طرفا چہ اتکگے اور شمے ٹارگٹ چی ہیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ما چہ روژن اسکول چہ اتکگاں۔ ما یک میوزیکل پروگرامے دے کنگا ہاں۔ ما ادا ٹکٹ سرا کتا، ٹکٹ 20 کلدار، او مئے ٹارگٹ مرچی 8000 ہیں۔ الحمدللہ مئے 4000 و چیزی تک شتا، دیما نوکی شروع بیت مئے۔ سنگت اتکا روژن پبلک ہائی اسکول چہ میناز چہ، آوشاں میکسیمم ما یک اسٹال توکا مرچی پروگرام توکا وتر یک پروگرام ارینج کتا کہ آ میوزیکل پروگرام، ما ادا ٹکٹ بہا کنگا۔ مئے ٹارگٹ ہمیش کہ ما چار پنچ اسٹوڈنٹ لگتگاں، ما بکمائینا 7، 8 ہزار، مئے ٹارگٹ ہیں کہ مئے مرچی روچے اسٹوڈنٹانی دیہاڑی در بیانتیں۔ آوشاں تنج تک ما تقریباً 4000 قریب کمائینتا اور آؤکیں چند گھنٹہ پد انشاءاللہ ما ٹارگٹ پورا کناں۔ باز باز مہربانی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مرچی اسٹال پروگرام توکا شما ادا اتکگے، شما چی تصور کنگا ہے اور شمارا چی فیلنگ بوگا ہے؟ سر، شمے منتوار کہ شما مارا موقع دات دو گپے۔ ما باز وشی محسوس کنگا مرچی اے وڑیں، مطلب، چے لگتا، بزنس گالے یک لگتا رشون پبلک اسکول طرفا چے۔ ادا ہرچ قسمے ترا اسٹال بک بہ بیتیں یا کہ دگہ ورگی چیز بہ بنتیں، وڑ وڑیں گیمز بہ بنتیں، یعنی پل انجوائے کنگا ادا۔ دور درازا چہ مردم اتکگاں، پورا بلیدہ زامران ءَ تہ بگر مردم ادا اتکگاں، پل انجوائے کنگا ہاں۔ اے بزنس گالا ءَ تقریباً اولی رندے کہ بلیدہ توکا لگا ہیں۔ تئی خیالا اے وقتاً پہ وقتاً بلگی بہتریں یا اے کامیابیں طریقے ای؟ بالکل سر، صرف راشون نہ، من گوشیں ہرچ اسکولے کہ ہستیں، پرائیویٹ اسکول بہ بنتیں یا کہ گورنمنٹ اسکول بہ بنتیں، دوائیں کوشش بکننت کہ اے وڑیں پروگرام گیشن چہ گیش ایر بکننت۔ باز باز مہربانی صدام ظہیر صاحب تئی۔ آ گوشگا ہیں کہ وڑیں پروگرام ہر وقت ایر بہ بی، چاہے گورنمنٹ اسکول بہ بن یا پرائیویٹ اسکول بہ بنتیں، دوئیں طرفا چی وڑیں نوک شو والا پروگرام ایر بی کہ اسٹوڈنٹ موٹیویٹ بنتے اور آ بزنس طریقہ سکھنتے۔ باز باز مہربانی۔